مفهوم شما چهل شهر میدید یعنی آزادی بیان معنیش شما چیه؟ چون مردم آزاد میگردند کوچه‌ها آزادی اینا بینه چخیل بودو چخیل بود چند سال پیش چخیل بودو آنها چخیل کاریونه مردم ما آزادی مرحمت منا گرد چخیل که میگردی چی است آزادی بیان؟ یعنی که در تمام مردم جمهوری تاجیکستان و نه تنها مردمان جمهوری تاجیکستان بلکه تمام آدمان و آن انسان‌هایی که نگفته‌های خود را در دل می‌پرورند آنها می‌توانند آنها را به توسط شبکه‌های اجتماعی و آن برنامه‌هایی که ما دیده می‌بینیم در تلویزیون‌ها و در شبکه‌های اجتماعی آنها می‌توانند فکر خود را آزادانه بیان کنند آن چیزی که آنها به چشم خود می‌بینند آنها را از آنها سوال پرسیده می‌شود و آن سوالایی که پرسیده می‌شود در منبر آنها با گفتار آزاد سخنرانی می‌کنند. راستی چی گفتن نمی‌تونم چون که وای سیاسی است. چی گفتن نمی‌تونم. مثلا احساس میکنید که هست یا نیست؟ ما همه وقت آزاد هستیم. شکرانه تاجیکستان میکنیم. شکرانه پیشوای معظم ملت میکنیم که آزاد هستیم. شبانه روزانه آزاد فکر آزاد خود رو کرده میتونیم بیان کرده میتونیم با یار و دوستان. شکرانه خدای تعالی میکنیم و شکرانه آبادی و آزادی تاجیکستان عزیز میکنیم. نه تنها یک روز است، همه وقت ما این روز رو داریم. شکرانه میکنیم. خیلی که ما کمتر ما بیشتر نمیگردیم که وای چرا ندیدیم مقصد که ما همه فهمیم که همین دولت تنج باشه آزادی همش میشه. آزادی بیانی همین که هر شهروند میخواد فکر و عقیده‌اش درباره همه فعالیت حکومتداران در جایها آزادانه برآمد کند چی کمبودی است چی موفقیت است از موفقیت ها خرسند میشیم از کمبودی ها باید اصلاح شوند همین است بفهمیم چی من Я скажу, в Таджикистане что хорошо, с одной стороны, а с другой не очень. То, что у нас что бы ни творилось, у нас все танцуют, все поют. У нас очень весело, у нас все хорошо, прекрасно. В других странах почему-то получаются какие-то неприятные ситуации, говорят там то. А у нас ничего нет, у нас все нормально, все прекрасно. Ну, дай Бог, слава Богу, что так вот. Что у нас есть в Таджикистане, меня полностью устраивает как русского человека, несмотря на то, что я гражданин Таджикистана, да, и даже пенсионер, получаю слишком маленькую пенсию, 170 сомонов, не имею собственного жилья, но благодаря, что я стараюсь работать, я как-то живу. Но самое главное – мир и отношение людей, что никто на меня не нападает, что я хожу, мне что-то строят, все радуются. Это мне устраивается, а здесь я всегда при таком образе жизни, я всегда найду себе и кусок хлеба, и крышу под головой, а далеко я лезть не буду. Но и некоторые вещи есть, которые мне не нравятся, но я лучше про них промолчу.